مخکې مواقیت بیان شول شرعاً مواقیت د تعین لپاره شرعی طریقه د اذان ځکه اوس د اذان کې شروع کړي د امام بخاری دلته یو مسامحه کړې ده د کتاب الاذان نه تر کتاب الجمعه پورې دې ټول ته یو نوم یخې دی کتاب الاذان حالدار جبری کی اذان اقامت بیا اور بسی جماعت امامت سر دائم متعلق احکام اور اس تو بیا باب و صفت صلات دے تر اختتام پورے در طول مسما گول پہ کتاب الاذان سرا دے دمانت توسعی ہوئی ہاں جد اذان نرس تو در طول بیا موجودی لی اور ندیز نے کتاب الاذان نچوا لے تر صفی یوسل یو بورے دا تقریباً ولہ ثواب دی اور بری کہ وہ سلوے احادیث بروڑی چراغ اول تعلق دا اذان اور اقامت سر دے اور بیاض جماعت امامت سر دے اور پائے کہ تو سفون مسلم نہ اول باب دی دے کہ باب بدء الاذان لرسنگ جمخ کی بدء الوحی یا بدء الحیض ذکر کرو ندا ہم درم بدء باب سے مراد دارے چھے اذان شرعی زمگ و مت کی سرنگ شروع شے بدء الاذان معنی کیف بدء الاذان بارتوا آیاتوں نے قرآن کریم پیش کی اگر چھپا گئی کہ ذکر دے کیفیت نشت صرف اذان ذکر دے اجمالی طور سے یا دوڑ آیاتوں کی فرق دار ہے اول آیات کی ذکر دا اذان صلوات خمسہ ہوئے وہ اذان آدے تو مل صلات مراد دین سے صلوات خمسہ الف لام ہدی اور ندان مراد ندا شرعی ذکر چھ حدیث سے راغ شرح حد پار دا قرآن حدیث کے ندا تشریح کرے بازان سرا اور صلوات مراد دی صلوات خمسہ قابل آد سے جمعہ سر مختص تھے اذان ودی الصلاۃ من یوم الجمعہ دال تو برائی جل تو مراد دے نذانا اغا ندا خطیب دا چھ کم اس دویم اذان ایت ویلی کی دی گراولی فرق کرے چاول کی الصلاۃ ویلے دویم کی الصلاۃ ویلے دے حکمت اصل کی دار ہے چھ عام صلوات سی پائی کے دا اذان و صلات مابین کے فاصلہ دا بین کل اذانین صلات حدیث راش دا اذان تر اقامت پوری مینس کے فاصلہ دا دو رکعت کم از کم نو الہ راضی دا بہت دا پار گا الہ ہر چی روز دا جمعی دا دے ندا نخ مراد ندا اذان خطبہ دے گا نخ متصل دا منزل سر دا خطبہ ہم حکم دا صلات کی دا ذکر تک لام ویلے دا حروف جار رو کے اصل کے حروف معنی دی دا فرق راضی بگیا بری امام بخاری دبد الازان حدیث نقل کری جگا اجماری دا تفصیلی جگم دا سنن ذکر کری اگر سے ہم صحیح دی خود دا شروع تو مطابق نہیں داول حدیث ذکر کرے انس زران ہو قال ذکر النار والناقوسا وذکر الیہود والنسوارا سنن ترمذی یا ابو داود کی خاصل تفصیل دا شکل نبی صلی اللہ علیہ وسلم مدینے تراغے عدت خود اعلان دا دین رکاوٹوں نے نشتا مکہ کیو
نو سره دے پس دی مشورہ وکړه چې خلق ډیر شي مانزل خبرول پکار دی. نو پاغ اولنی اجلاس کی فیصلہ نه شی ما سوا د دینا بس یو سره مقرر کې اب آواز کی زی بزی عمر گرو تواز کی بازار کی کسو کی الصلاۃ الجامعۃ الصلاۃ الجامعۃ ودم بلال. لیکن بڑی بان فیصلہ قطعی نہ ہوا خبر اصل زیر نظر ہوا. اللہ عزیز کی حکمت ہی اللہ امت للت فضیلت پر گئی یہ امتی مانی اور صحابی اغت بخوب کی اذان و خود لش جبریل علیہ السلام اولید اور دغ اذان و توقع چکم رستی اغا عبداللہ ابن زید ابن عبدالربی ہی اور تو بس غرائے رسول اللہ وسلم تجی بل خوب بیان کو ناغ قبول کو اغویل تو ادرے گا تو بلال پخوا کی اغبا نے القا کا اور بلال آواز چت نہ دے بے وئی اغ آواز سے اب عمر ضلان اور ناغم راغ اویل جمام دا سے خوب لی جلے باز نور مدا خوب لی جلو لیکن خوب سر دین نو ثابت شے بلکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم امر و سرش ترتیب حاصل کی دا اس دیا اولنی حدیث کی ذکر کو صحابہ کرام و چرا جمشو پنیت دے اعلام لسلا سی ذکر کو ور بلول او ناقوس مانے ٹلے وحل نو ذکر کر دی نسبت در ادوارو کی یہود نسوارا نام اور اکڑیش بلال زنانتا چاغر دازان شفا کی اور اقامت ایتار رکی اور کل جی تفصیلی حدیث شاید نہیں معلوم ناغی دا حدیث چرے پر ایک دا سے اختصار رائی کڑے جی بالکل مخیر اختصار ہے مقصد بالکل صحیح نہ ادا کی چون کے روات دے تو گوری جی حدیث تفصیلی مشتا دے گا خبر صحیح نہ رہی سر ہم نار و ناقوس ذکر کرے یہود و نسوارائے ذکر کری سرے ذکر کری نہ تفصیل داو شری ذکر کے چور و بلو پہ اچت زیبان دے نہ خلق بخبری نہ درے مقابلے نے ذکر کرے نہ ذکر کے دی مجوس سے لڑا سیدھا کار خدا مجوسیان دے پخبل عبادت خانوں کی عظم الدین خدا مجوسیت نہ مبرہ ہے بیادی ذکر کا چخرا بیگل بو ہو بیگل نارے ملک ملنگان گر جی کا نا سی اور کرے اور سر سے غاڑے تاچولی اور پائے بانے پوکے اور کی آواز خیجی ہے تو بیگل ہوئی اے تبوق ہوئی ادا یہودیان ملنگان اصل کی تو یہودیان نہ دی یہودیان د شیو نہیں کر دی ذکر کی سدا سی بیگل بو اغد بار دندوان پو میں بال خانوں کے مشتا ذکر کر دی یہودیان سدا خود یہود سر تشبیر آج بے ذکر کر چخر ٹلے بو ترے دا چی یو لرگے بل درو غرزے نو لرگے نہیں مانا لرگی یا اس پنی بلے اس پنی درو غرزے گموں گا تو ٹلے وائے بیا نور ذکر کی چی دا خود نسوارا و طریقہ دا دائی پا گرجو کی ارے ملکون مانے معام طور دا انگریزان حکومتون تیرشین دا ٹلے زکر دی پار زکر دی دا دائی وجہ نا جی پر ایک گڑو کم ٹلے جو لکلی پار سکی انگریزان ایجاد دے تو دیکھ یہ خبر منظور نشوا نہ آخر کی بیا خبر ہو شیشے عبداللہ ابن زید ابن عبدالربی را گئے اذان کلمات جلسل ندائے بارہ کی امر و کرش بلال زلان ہوتا سدے با اذان ہوئی ادے و اقامت گئی وہ اذان بسنگ ہوئی شفا شفا اقامت بسنگ کئی اللہ سبیل الایتار
دا رست دو بابون دے پار جدا راضی ابال تو آئے دو حدیث صاحب نے مرض لانوا دیکھو سلگ تفصیل شتا دویل چ مسلمانان چکل مدینے تراجم اشول رال نوراجم کے دل با نو وقت بے مقرر کر دا پار دا سولاد جماعت سولاد وقت دامانا چاہے کہ لس کسان راشی شل راشی سل کسان پورے شی نے جماعت بکو یا دا سور دا دے تو لڑشی دس یو تحین بے کا و آواز بن کی دا اذان دا پار دا سولاد دا پار لے سیو نادا ندی اور زر خبر اکڑے پرے باپ کی رام راج میں کیوں ادا تحیون کو تکلیف دے دے پار سے پروگرام پکار دینا بازوئی سے تخزو ناخوسن مصر ناخوسن نسوارا دائی پشانتیونی سے نہ دیکھے میں اختصار دے حدیث کے من شاچی سے ناخوس دے نہ بل طرف نہ ہوئے لشو چیز آخو دا نسوارا سر تمسیل لازی بازوئی سے بل بوقن مثل قرن الیہود مکہ تیر شمانہ تماؤ کا اے تبوک ہوئی پاسل کے خکر ادرے میں بیا پر خودا ذکر کا نار ذکر کا مجوس فیصلی سونا شونا عمر زلان ہوئے لے آیا نہ مقرر کو یا سڑے سے آسی آواز نہ وکی بسولات رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا البس پدی مانے عمل کے یہ بلال اعلان کا خلق کو یہ سولات سلا سولات جامعہ مگر دی کہ بد الازان نہیں شے خوب بد الازان کی را خبر کی دے کا نبیا مکن حدیث اصل کی دری حدیث رستو لگوا نبیا بلال تام اور شو این اشفا رضان یو تر الاقامہ ہاں اس دت حاصل کی کیفیت اذان شرعی ہوئی کیفیت شرعی الاذان الاذان مسنا مسنا مانے ادا الاذان مان مراد ادا کلمات الاذان اوسی مسنا مسنا دیتا نحو کے عادل ہوئی کر مانا اسنتانے اسنتانے مانا بدائی چی اذان چی ویلی کی نا کلمات بدو دو جدا جدا ہوئی دو دو بوئی طریقہ خدا را مسنا یو یو بنوائی اور پری کی بے سوال دی چپاول نے کلمہ کہ وہ سلور کر رہی کا نال تحصیل کی دا سلور کہ دو دو پیو یو حساب کری چ اللہ اکبر اللہ اکبر نبی عروس اللہ اکبر اللہ اکبر اتاریں گے آخری کی لا الہ الا اللہ داد روایت و تفصیلیوں پر بنا تین مستثنا دی کا تفصیل حاکمی پر اجمال بانے ہاں غالبی انورام کلمات آئے نرسو شہادتوں نے توحید یا در رسالت یا دعوت دے صلات تا دعوت دے فلاح تا آخر کے اللہ اکبر دینا ٹول دو دوری دا حدیث ہے نا سوچ وہ میرا بلال ان یشفا الاذان یہ تو شفا شفا ایمان ہے کلمات جوڑائی جوڑائی وایو تیرے لیتا اور یو خود دے ادا دا نا ادا ہم دغ سیکھی چی اشہد اللہ الہ الا اللہ یو ذل بوئی صاب والی نبیا بوئی اشہد اللہ الہ الا اللہ ہر چی تکبیر دے نہ پائے کی لگ تفصیلی روایت کی داری چاہیے اللہ اکبر اللہ اکبر دابوئی نبیا بوئی چ اللہ اکبر اللہ اکبر پر تکبیر کی جکرا جدا والے کی کہنا ہے آواز اللہ اکبر بیا اللہ اکبر ندا طریقہ شیو آغستے نئی طریقہ دا اللہ اکبر ہوئی نہ بس یو سات پس بیا اللہ اکبر ہوئی
ویوتر الاقامة عن رسو راضی چراغین الا الاقامة دا استثناء دا شئ من نفسه ندا ویوتر الاقامة اقامت خود دا کل توی دا ابتدان تر انتحا ادا رسو الاقامة بمانے قد قامت صلاة مستثناء غیر دا مستثناء من ہونا اور پسی حدیث انس کی مئی چلما کسر الناس خلق دیر شل دیا ذکر کا یعلمو وقت صلاۃ بشین یعرفونا چی اعلام او کی دی دا وقت دمانز چی خلق پی جنی نو بعض ذکر کا یورو نارن چی ور ببلی خرج دان رے پاس کہیں لرگی بم کم سے پیدا کو لگی بولے روز روز بو چاہے یزر بو ناخوس نہ ہو چاہے وہ بوخن نمار بلال یشوار زان یوتر لقام اور رحمت کے باب کی یا تعداد کلمات کی اختلاف دا اہل علم اول بسود روایت متعدد و سرا جمہور آل علم مسلک دار چلاول سلور تکبیر دی بیاد و تشہدا بیاد و تشہدا یا حی الصلاۃ الصلاۃ دعا حی الفلاح الفلام دعا ابھی اللہ اکبر اللہ اکبر ابھی اللہ الہ الا اللہ یہ دن عام یعنی پنجلس کلمات جوڑ چھل امام مالک رحم اللہ مسلک دار شاغا اول کی اذان اللہ اکبر دو کرتا ہوئی دائی پریس حب الاختلاف پری کی بھی ادار امام شافی رحم اللہ مسلک اور بعض قول امام مالک تم نہ منسوب دے چاوی دا تشہدات آغا پری کی ترجیح ادب کے ترجیح ورت ہوئی مانے دوارا تشہد چی دود بزل ہوا ہے نا بیا بو واپس چی مخ کے بر لخکت آواز بانی ویلی بیا بو آواز اچت کی نو ددین نلس کلمات جوڑ چل پینزل سو سر چی سلو ریو دیکھی نو نلس چی کر رائی پنی دا نلس کلمات کی اغا پا آزان دا ابو محضورہ کی راغل ہے امام بخاری پنی دا آنے ثابت درد شروع تو مطابق سے کیا نظر آوڑے گرچ سنن کیا گشتا مانے کل کل سنت ددار پر آغم ویل پکار گئی ترجیح بازان کی اوشی اور تم رد چاہ بیا مرکب سنت بدائی چی کل بازان کی ترجیح ہو کی میں اقامت بیا دا احناف پشان دکھوایا ذکر دوارا دا ابو محضورہ نقل دی بیا وقت کی دا صرف چی اقامت دا احنافی اور ترجیح پکی نہ کہی نہ داخو سر ٹکڑے دیو حدیث نہ راغس سر بل نہ راغس سر حالانکہ پورا ابو محضورہ وہ پورا حدیث بنا معلوم ہے کیا اوگد اقامت کے نداریں گے ترجیح بم بازان کے کہ نا بس ابو محضورہ سنت وہ قائم سی وہ خیر بعض صورت کیفیار ٹول جائز دی شران ہاں ہر چی اقامت دے اس آ ذکر کئی الاقامت واحدتن ادار اقامت سر کریمہ واحد واحد دا مسیوا قد قامت سلانا جدا مسنا مسنا دا دیکھم دا حدیث انس تے عمر بلال یش والزان و یوتر الاقامہ اسماعیل رایوی ما دا حدیث بیا ایوب تنقل ذکر کر سدا سدا نا ایوب چونکہ سقراوی دے اقب کدا اضافہ کر جنا الا الاقامت ما سوا د کلمی د قد قامت الصلاۃ دیگ بھی اختلاف کثیر دے آسنگ اختلاف دے چی کلمات د اقامت دام مسنا مسنا دی سرد قد قامت الصلاۃ پنی زاحناف اب حدیث د بلال کشتہ جگم سنن و کراغل ہے ناغین اولس کلمات جوڑ چل پنی زاحناف ہو اقامت سودی نولس دا اولس کلمات پنی زاحناف ہو
اور جبنی جنور اہل علم امام شافی احمد اہل حدیث ندائی بنی باندھے کرمات اقامت سیری ناراج جی اول بس صرف اللہ اکبر اللہ اکبر دوئی بیا اشہد اللہ الہ الا اللہ بیا اشہد محمد رسول اللہ بیا حی علی الصلاۃ بیا حی علی الفلاح قد قامت الصلاۃ دو کرتے بیا اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ قد قامت الصلاۃ شاہی کی دو کرت کی نہ سو یولس کلمات جو سو کا دغ یولس کلمات کی اور امام مالک رحمۃ اللہ علیہ بنی بانی قد قامت الصلاۃ ہم یوزل دے داغ بنی بانی کلمات دے قامت ٹول صرف لس دی آغی ذکر داغ پر روایت کی دا الا الاقامت نشتا لیکن صحیح روایت کی اشتہ زیادت سے قراوی دے دا ایوب الا الاقامہ نبس پدی من عمل لے دد اقامت فرادا ہوئی جی کلمات دے بس یو ویلی کی عدد سند پر لحاظ سربانے اصح قول لے جی اذان دے مسنا مسنائی اور ترجیح دے بکی نہیں اور اقامت دے انفرادی پر قط... اور لیکن قد قامت صلاح دے پر دو کرتے دا اصح سندن دے اگر چیز نورم جائز دی باغم ثابت دی پر صحیح حدیث ہو لیکن اصح سندن چیز آغور ہی دا نور نگ ہاں دے جا عام کیفیات بیان کے حکم نپست ہے نہ فضیلت بیان ہے باب فضل تعظیم فضیلت دا اذان ویلو تعظیم بائے تفیل مصدر دے اور دا فعل دا معزن دے گا نہ فعل دا تعظیم بیا متعدش و معزن تھا مانے دا اذان ویلو فضیلت نو دغه فضیلت دا بیا صفت شو د پار د مؤذن چې دا ثواب شو دغه د پاره په دې کې بیا روایت خو ډیر دي په سنن کې دغه بنی باندې صرف دا یو روایت د فضیلت د پار ثابت دی چې دا اذان ویلو سره شیطان تختی پس دا فضیلت دی حدیث دے ابو ہریرہ رضی اللہ عنہ کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے زانو دی علیہ الصلاۃ ادبر شیطان کلچی مانزد پار اذان کی دل تو اسلام اغمان نے جس کے مکی منگ فرق کی ذکر کر اس مانزد پار اذان کی شیطان شاہ کی شیطان اس میں جنس دے مراد ٹول شیاطین چکم وسوسوان نے مقرر دی ادائی د پارسی زورات مسٹی دنیا چاہیے کا داولی پچاس ڈیر ہے بت راشی اور بوجھ پہ اور سر راشی بوجھ دیکھا خربانی سے بوجھ دیا چندہ چل گئی کا شیطان ویدا مثال ہے ادین محدثی نے ویس سے لالات کڑی زورات ہو لے سی جدم خوراک نہ کی اور ڈیر خوراک کی اور دائیں گیس جڑ سی کا نہ گیس بیا پلان دلا رہے تین زی دیا دوا جی دا حدیث بیا روس تو یوسل درش پہ تک یوسل سروش پہ تک تحجد کی راز ذکر کرے اور اس صفت ابلیس کی وم دار اوڑی سلور سوا سلور پہ تک اب صفت ابلیس دار کار کے حتی لا یسمع تعظیم دا حتا یا بمان غائی دے ماندارا ادبر سردا لگ دے شاہ کی تردے پوری لڑشی تختی با اذان بنا ہوئی دس زید لڑشی نو سو بار جماعت کی اذان کی کا مطلب دا جب دا کلی
کڑو کی روان سی تختی ہے یا حتی بازی ہوئی کہ بمانے کیل حتی کل کے بمان راضی لہو زرات ان سے متعلق ہے دا زرات دیولی غرضی دا ددی دا پارچ ازان وان ہو رہی بنا پریمان دا زرات دا یہ امر اختیاری شخ وہ زور ادا چلکی شور جان تو جوکڑی دے پارچ ازان وان ہو رہا نتیق دا شیطان دا ازان نہ تختی ازان ہم داسی پکاری لگا ازان بلال چکمی گا اب یہ ازان نہ تختی چلے خواہ مرگر ازان کون کے شیطان مرگری نہ تو شیطان ہی داسی زمان مرگرے کم خواہ تخت میں نے پسی عقیدہ و پہ اتباع سنت سر جکل ازان کی گا ناغ سبب سی دپات دا تخویف دا شیطان ودا قضیم نے داو نکل جدا بانگ ادا کڑیشی قضیہ بمانے ادا فراغت نو اقامت تو خدا وقت باقی گن اکبر دے واپس راشی نو مقامخشی دی مزگزار و خلق تخاص کر بلی بات کہہ جی کہ راشی نو بس بیاوس و توسوسے جی یو تو منزل مزہ بل تو ادھر چلو کر ادھر چلو کر لیکن حتی اذا سوئے بسلا دادا تصویب کے بروس ان شاء اللہ راضی تصویب بلغت کے اصل غل اعلام بالصوب بعد الاعلام بالصوت لیکن اس لیے سے کہے گا نا او پلان کیا ہاں مگر پخلے نہیں موٹے ہوئے اور جامد موٹا موڑا کو لگا لغتن تصویب دیتے ہیں لکھے نام صلاح کی تصویب سے ہی تکرار الاخبار تکرار الاعلام نام سے یوز الاعلام خوشیر ببانگ سرا اس دویم اعلام شرعی جی کیا اوپو اقامت سر کی ندا تصویب شرعی دے اذا سوئے بسلا دامن اقامت بشی ایوبل تصویب جام شران ثابت تھے اغسر سے معاذ نظانو کی ردسار مانزد پارا امام تاواز ورکی امام کمرے لڑشی و تو یسلا سلا دب بلال زرانو کو کہ نبی صلی اللہ علیہ وسلم آواز ورک دام گرے تصویب شرعی دے صرف و فجر کی بازوی نبی صلی اللہ علیہ وسلم پر خاص تھے بازوی نہ ہر امام دپارا رہے د دن علاو تصویبات سیدھا بدت تھے چار مانز بسی اربان کی کہی ابل یو پو سار کی عام اعلان کی جشا و خلق پاس ہے اگر اعلان باد اعلان نور چرے دا بدعت تھی ایک ترمذی کی روایت راغلی چا عبداللہ ابن عمر رضی اللہ عنہما یہ جماعت کی دا اور دو نقل مرگری تھے بدتی تھے جماعت نماؤ باسا اخریجنی من انتہاز المبتدے دا علی رضی اللہ عنہ زمانہ کی اخ بقل حاکم ناغی و جماعت کی تصویب اورد نو اڈرو کو جدا بیدتی نے جماعت نو باس ہے صاحب و بیدت دیر بد گڑا فقر کرال متاخرین روس تو خالق ہے چی روس تو خالقی نظر روس تو سے اعتباری کہ وستحسنہ المتاخرون کنز مینس کی لکھے گا کہ متاخروں نے دے تو خکار ہوئے دے دری بخکار مانے خکی گی نا اگر چلتے جو فقہی طریقہ استحسان دیا دے کہ ذکر کی چکم دے بدت لغیر ہی آسمانا بدت لد دین چورتے بدت لد دین لیکن پباب دے اقامت کے دے تو بدت لد دین نے اضافہ نہیں دین لے کر دا استحسان بالکل غلط تھے کہ متاخری نکڑے حدیث کی تصویب نمرات سے اقامت بال اتفاق اقامت کی نبیار ادبر شاہ کی نکل اس اقامت ختم شی نبیار آروان شی دا ہر شیطان
ای پخپل تنظیم دے ہاں مقرر کری جی تو پلان کی تھا وہ سوسے چھ بلتی تو پلان کی تھا کہ تو اداکار کے تو اداکار کے نحتا یختر بین المرء و نفسه نور رسی جو سڑی اور داغ نفس پما بین کی وسوسی چی دا نفس دا پما بین کی وسوسی چی ما بین مراد دے کہ اصل کی نفس مراد دے قلب نہ بین قلب ہی مانا فی قلب ہی وسوسات اچھی داغ پزڑکی سنگ یقول ہوا تو اسکور قزا اسکور قزا پلان کے خبر ہے کہ پلان کے مان زرک اور تدا خبر راوے اجاڑی مانزتا اور تاری بھی کرے کتاب والا نو کتاب تے نظری التا پلان کے پانا کی دا سبق تے پلان کے ندا ویلے اور چاہے دکاندار تھے دکان بارہ کی چاہتا یو سو ہی چاہتا ول سو آگ خبر ہو تو یاد کی لما لم یکن یسکر کم چی نہیں آتا ولی اکثر آسی دن اور یاد سی حتی ظل الرجل لا ادری کم صلی تردی چورسی سڑے دا سے مقام تو پوئی گی نچما سو رکھا تم اس کڑے ارے خطرات دوا جنا مد آگے علاج بیا اور اس براشی جی پتہ نہیں لگی سو رکھا تم سے کڑے بیر سی جسا ہو کی کہنا ترغیب للشیطان دب منہ گڑبڑ کو نہ بس آر زیادتی سی دیو کی ربار سے دے خزلی لشی نو اذان کے اللہ تعالیٰ پورا معنی روح چولے ددے و جنداغے دباؤ ڈیر زیاد تے دیوا نور سے جو نقیاس کی نور اسکار شو اگر جب بعض روایت سے جہاں قرآت دا قرآن سرہم شیطان رسکی اور چکر آغا پرید نبیا مخل رازی یا نور اسکار ام حدیث کے رئی چھے انسان اللہ ذکر کئی نو شیطان رسکی او کل جدے غافل شی نو شیطان تو بیا اسو سے ایچی پتا ہے وہ کیفیت مسنون اذان خی کہ اذان کے رف الصوت تیرے دا سنت دا پوچھا تواز دی کلمات دا اذان وی جسم رد معذین طاقت دے دا اذان دا سود دم رد آغا خپل سود اچت ساتھی خودی کے بیاد عمر بن عبدالعزیز خود ذکر کی از جن اذانا سمحن و اللہ فات ذلنا دا قول مصنف دے ابن ابی شیبہ بیار آورے ہیں یہ تو اذان سم سمح ہوئی لکھی آسان آسان نہ مراد چھپائے کی تطریب و تلحین نہیں کم دا غزل مار خلق چیری دائی پشان پہ کہ آواز نہ کتکیو چتئی نہ دا خود رف و سود نہ علاوہ بلی و سب شہ دری بے سمنا سبت تیرے سرا جواب دار چٹی دا اصل کی دا بل وصف دے لیکن دا وصف خلق کل پر افسود کی پیدا کی کہ آواز سے اچت کی نبائے کی تطریب گئی ندت ہوئی تش آواز اچت ہے نبائے کہ وہ تطریب نہ کہے بلکہ آسان الفاظ کلمات بوائے آسان طریقہ ندا عمر بن عبدالعزیز اصل کی اور معذن ولید ناغت اذان کو خو اذان سم ہم خ سادہ کلمات اسرا وہ اللہ کرنی کے نیا زمین پڑا رہا شتا اذان میں کو گیا بیادی کی رف سود ذکر کی خدا رے سر سرا مخ کے باپ سر مناسبت راشی جی فضیلت بم ذکر کری حدیث دے رائے عبد الرحمن بن عبداللہ بن عبد الرحمن بن ابی ساسا انصاری دے بیام زنی دے لازم روایت کی جب عبداللہ رے تو خبر ورکڑوں سے ابو سعید خدری اور زلد توئے دے عبداللہ تھا کہ زین امتالہ رے چتم محبت کے دے گڑ بی زود بانڈ جاتو سرا
مانا خلق و طبیعتوں کے فرق ہی دا طبیعت و چہرہ سڑے گڑی بیزے ساتھی اور پہ بانڈا کی اوسی اور سارا کے نڈے رکھبئی لیکن اس زمانہ کی رامل بم خیستہ ہی جب سڑے فتنوں نے بچی کا ہر کبھی تدی سر محبت ساتھی دا اگر محبت نے نہیں شکم خب و دنیا والا مطلب سے میلان اور ترجیح ہوئی اس گڑی بجلی سے ساتھی نے بادیا کی نظائر خبر ہے جکری تو ہوتا نہیں شراط دے گا ندا سڑیوں کو جماعتوں اور زانوں اور اقامتوں نہ فوت سی دا گڑی بجلی ساتل خدا ناراشی نزک ہوتے ہی نہ کل ہے چتپ گڑ بیزو کے یا بول وایت کے سری کل ہے تب سے بانڈا کی اور اذانوں کی اذان کے د پار دمانز اچت کا آواز پل بدنے دا ورل تو دانوی جدا اذان او کا خام خا دا منفرد دپار اذان لا اذان سے زمین ہے لیکن کرو کی راہ سے سہارا کی نغرہ ہے بیاغ اذان بم تو پوچھا تو آواز سر گیا اگر کی آواز اڑا ہے ماں کا سو کوئی سیدھا آواز جب دا دے کے خلق بھی مر گئی چت دے اطلاع اور کہیں نفع نو سر اشارہ کی اسی پرے کے کچات اطلاع نہیں لیکن یہ ثواب پہ حاصل ہی اغدار چنوری اغا آخر دا آواز دا موازن مداخر تو مرات نفسی آواز دے اور داغی چغرا نیوری پیرے نہ سے انسان نہ بل سے شے مگر دل و شہادت کی برز قیامت شین بس مراد شو بازو مراد ملائک دی لیکن بعض روایت کہی کہ شین مراد دا گٹھی بوٹی دا ٹول چیر دیر اللہ تعالی قوت دا سما اور کرے گا ندیب دل و قیامت پر شہادت ور کئی جمن گواہی کو چدی سڑی توحید تا خلق رابل و مانزت ہے خلق رابل ندی کے رف سوتی اور سر گا ندی سما کل رہی سے رف سوتی اور سرا دا حدیث دبے عروسو یول سو اشپگش کے ذکر کرے مناقب کے مختصر اطراف کی روڑی تین سو آت تک مکم زری سے ٹکڑا تیرے شیر کتاب الایمان کی باب کے مثلا مقصد دے فضیلت دازان الوی فضیلت دار جدا سبب دے دا عصمت الدما دفاعت الدما ما یوخن بلزانی معنی منت دما اوچ بچ کے دی شی پسور دازان وین تو یول وین دا سڑی محفوظ ہے شکل اور ادان سے آغازان وائی اور ادازان دلالت کی داغ پر دین داغ پر ایمان دے معصوم دم شد بیا ددی نہ حل علم بے استمباد کرے برعکس شدا دلیل برے بانے شکل یو کھلی والا اتفاق کو کچھ اذان بنوائے بار بار پاگلانی چل گلا چڑی جیسی مازغلا له خودی اذان منوای سی بمنزونه کو نو امیر المومنین له بغاری سی دی کسان سر قتالو کی ولی زکر چی پا اذان سر حق نو دمار آتن نو اذان خودی پری خود کن نو چی علامت دا حفاظ دا دم پری نو بس دم دی بیا غیر محفوظ شکن حدیث آنا ثانی نبی صلی اللہ علیہ وسلم انہو کان اذا غزا بنا قوما دا نبی صلی اللہ علیہ وسلم عادت کریمہ دا چکل با حملے کولا زنگ با مرگرتیا کی دیو قوم دیو قوم ماننے لم یکن یو غیر بنا ندغس بے حملہ نکولا ناسا پا حتاک چی سوا بے کا وینظر انتظار بے کا داولی آغا زمانہ وچی اسلام خورشی ہو کن اور پہ ابتدا کی نبی صلی اللہ علیہ وسلم اغاری نہیں گڑی پہ ابتدا کی قدرے کالا مشرکینو اغارہ کولا با مدینے پہ بدر کی اور خود کی احزاب کی
اور پستر اللہ مومنان لے طاقتور کن بیا بدی غارے کو لے حملے کو لے اور اسلام خورشو نیچے پچا بانے میں سے ناسا پاملہ کولا المغیرات صبح ہم دن ماخوذ دے میں انتظار بے کو بل بات گئی نو استماع وقت بے کے خود نفعین سمع آزان نفان کپانگ بے پائے کلی کی اورد نو بیا بنش دہرید اغارین آنم دامان چی بالکل قتال بے نہ کہو لیکن بیا بے اغارہ نہ کو لو لے سنے چی دلات کی بریش کی بری کی مسلمانہ یعنی اب کہ قتل نشی چرتا اگر سیدا مسلمانان مانا ہجرت چند نے کر دے کافران ملک کرے چی نبی سلم پائی حملہ کئی وہ قتل دائی قصدن نہیں پکار ہاں کازان بے وان نوری نو بیا بے پہ اغارہ کولا مکھ کے نفائی تو دین رسول ہوگا خام خبر نوراوی ان کا خیبر تو تلو جو مکھ کے مسلے نہ دعوت نہ خبر وہ نہیں مانا وہ رسید ان کا آئی ترش پہ خاصی اور کلاوا اور کر جی نبی سلم سبا کر نہ تو ہی انتظار ہے کو لیکن حس اذان وان اور جان مل کے اسو گزان نہیں سکھو لے سور شو نبی سلم اور نسو ازم سور شم پخل پلندر پسی ابو طلحہ پسی بجودا سور لے اور دماغ زماخ پیبا لگی دی رخپور نبی سلم سرا اور مخدار وائب تیرشو باب الفخص کی کہ دا نبی سلم دا قدم سر و زماخ پہ لگی دی اور دوق کے نبی سلم اخبل پتون کار کرو دل دایا ہو جان منگ تھا منگ تو مان زمین طرف تھا بھی مکاتل میں مساحی ہم مکاتل میں اقتل آئے تھی سے زمیندار سڑی پائے کہ تو زمیندار سامان اچوری اور روانی میں رہتا پختانوں تو پال کورے ہوئی ہاں کورے راوے لو خنگ اصل کے پال مال بکیچی مساحیم بیلچے داور سروے ہر کر شدید نبی سلم علی اور آل اخکر چگے کرے محمد ان واللہ محمد ان والخمیس محمد دے محمد دے و خلق اور سر لخکر دے خمیس لخکر تو لے گرد کسی پائے کی پنجے سے سیوے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دل نہ فرمائے بس اللہ اکبر اللہ اکبر خر بت خیبر اللہ لوئی دلوئی خیبر لڑ خراب شو دل تو خراب سمجھ دری آباد بس نڑی بولے نہ ایزان زلنا بساط قومن فساد صباح المنظری منچی کلب میدان دے قوم مان نازل شدہ حملے دپارا اکثر بوقت سبا کی تو دا اوقت ددی بالکل بیا ناکار شی ہاں تقریب اشی اللہ اسلام دا غلبہ اور گئی در حدیث ٹکڑا قرآن کے اوپر شنایت دے امام بخاری ہوئی کہ صبح اچھے کل سڑے منادی آواز ہو رہی مسل اجابت الزان مئی دازان اجابت دا سنت دے بل اتفاق اور کیفیت کے اختلاف دے چرٹول کلمات دازان بدے ہوئی اور کن باز و پکی استثناش کرے نہ باز اجمالی حدیث راغس کرے لکدا حدیث اجمالی اولن روایت سیدا سمے تم ندا فقول مسلم فقول المعزن کل چبا گور تسو ہے اور سرا بالکل آگے کلمات چکم معذین ہوئی لیکن باب کی صحیح رواج سے پار رہے استثنا جیسے شروع تو مطابق نہیں نور خاص صحیح دے آغصر مانے الل آئے گے
استثناء کرے دا حیا رسول اور حیا الفلا الا الحیا علتین کہ حیا رسول الفلا تاسب حیا رسول الفلا نو ہے بل روایت کئی تاسب رائے بزوائے لا حول ولا قوت الا باللہ ناسہ دا ادھر گرافی بعد تاخیر دا ادت دا تاخیر اس دا مراد نے ذکر ٹول بانگ ختم چین والا ربوائے نہ دل دامان نے دامان کرے مات دا بانگ چکل تاسو اور جدا جدا نہ مخاب سکتا کی مینس کے کہنا نہ دے سکتا کی ابتدائے پشان کیوں آیا یا اور سرو آیا اور دلی بریبان بیا حادیث سنن دی چھپائی کی تفصیل لے چکل بانگ ویلی کی نو کرے ہر کرے میں پسے دائے پشانت کرے مات وائے ماں سوار حیا لسرا الفرانا بائی کی لا حول ولا قوت ہے نہ بائی کی جکل اگر یا ختم سی نہ درود ہوئے پر نبی صلی اللہ علیہ وسلم نہ بدرود پسی دعا الوسیلہ ہوئے جکم رسو آپ کی روان نہ ترتیب دے ہمارے بلو آج کی داد معاویہ رضی اللہ عنہ نقل دے نہ ایک صرف فقال ابو مصر ہی لا قولی پیکم دغ مخکنی حدیث پشان تیرے چ مازن بانگے ندد آئے جواب کو دائے پشان تردے قول چ اشہد ان محمد رسول اللہ ولی بے رسو اور پسی حدیث کرائی چھ رسو کلمات بدل شیر گر حدیث معاویہ آئے گرام نقل شترے چاغ تو معذن پشان کلمات ویلی و اشہدو بعض کرائی سے وہ آنا اشہدو کہ کل کل آغدہ سم ویلی ددے حدیث بڑے ٹکڑا و حدثنی بعض اخواننا کیا نولا ما قال بعض اخواننا مراد بھی صحابہ کرام اگر چھ بازی دا امام و زائی مراد دے لیکن حدیث اغم د صحابی نے نقل لے چکلا حیا رسول اللہ نو قال لا حول ولا قوت الا باللہ ناخر کی ہوئی چھا کذا سمعنا نبیکم صلی اللہ علیہ وسلم یقول حدیث بیا مرفوع و زد کا نا صح دار چھپائے کی حیا رسول اللہ بجواب کی لا حول ولا قوت الا باللہ ویلش حدیث اصل کی نقطہ عمدہ اللہ اکبر اشہد و خوار و سڑے ہوئی مومن کو حیا علیہ السلام آنی داخو یو سڑے آواز اور کی بنت چمانز لراشا اور فلاح لراشا اور تم دس ہوئے چمانز لڑا چاہتا ہے مزاح جو شاغت آتی منزل راشا تو منزل راشا نہ اغت آتی منزل راشا نہ تو آیا بس اللہ بن در ولی لا حول ولا قوت الا باللہ یہ تو کلمۃ التفویض بھائی اللہ تو بدا اس پا رہی چی اللہ طاقت را کی جز سلا تو فلاح لرشما دے دعا کے میں آسن آسن طریقہ دارا چکل آغا معزن نظان نفارش ہی اور اجابت کروں کہ اجابت نفارش ہی کیونکہ نور روایت میں نے عمل شکا کہ بعض روایت کے لیے سلو والے یہ شما درود آئے نمک کے نسلات ویلی سی مختصر اور درود اصل کی دعویٰ ذریعہ پار قبولیت دعان زکا درود مخ کے پکار دعان بعض رایت کی دعوی علم سے رضیت باللہ ربن و بالاسلام دین الاخر ہدار مسرہ ہوئی اور پسیر دا دعا ہوئی دا حدیث جابر جرانو دا پر تفسیر کے امتیر شعر ہے سورہ بنی اسرائیل تفسیر کے مقام محمود کے کی من قال حین یسمع النداء چاچ ویل پکم وقت کی فارغ شو د سما د ندان دسمو دا مان دا فارغ شو د بانگ اور دل نہ چاہے پورو اور پستا نوی چل اللہ رب حاضر دعوت تام
یا اللہ چ مالک تدے لوے کامل دعوت سے دعوت د توحید و کبریا استا دے کہ بازان کی دے لوے دعوت دے دعوت دا اللہ کبریا سلو و طرف العالم تہا نو کبریا وانے متفرر بیا تشہد توحید او قانون دارے سے شہادت دا پار دو کسان پکاری کا نزک دو دو کرت شہادت و شو دا توحید و دا رسالت دا مجموعہ خبر سے دا پس کی دا پا مانز کیا نبیا دعوت تے جو خلق مانز لراشے چونکہ بھائی کی دوار و طرفوں نے آوازی گردولی مخ زکا دو دو کرت تیاری کی امانزل شراشی میں بڑے کہ فلاح دن حیا الفرائض ذکر بیا کرے جو انسان عبادت کو کی کرا اللہ شکریہ ادا کی با اللہ اکبر اللہ اکبر اللہ علیہ ذات تیش خلما اللہ توفیق را کر اولی ذکر چھ لا الہ الا اللہ دا اللہ نے سوا بس اگنی سے توفیق ور کون کے حقدار زبن لگے ذکر دی تو دعوت تاموئی اور رب صلاۃ قائمہ اور صلاۃ رب دے مانے دے معبود دے پہ عبادت دے صلاۃ سرا قائم مانا مستقیم نے یا قائم دے مانے دائم نے پٹول اور دھیان کی منشتا ارگل رب نو آت محمد ان الوسیلۃ والفضیلۃ ورکا محمد صلی اللہ علیہ وسلم تا نزدیکت او غروالے آ حدیث کے مبیار آغلی چی وسیلہ سر منزلتن دا منزلہ با جنت کی چا مختص تا پا نبی صلی اللہ علیہ وسلم پورے نبازویلی چی اللہ اخبر نبی لاسم وسیلہ و فضیلت ورکی زمگا دعا تساجت تے وگر دعا آواز دیتا ہوئی چی تا کم شیخوار چا غلوشی کل آغن کی یہ کل شی استان مخ کے وہ لیکن شرکت فی دعا سبب دوپار راجر دے گا وہ باسوی اللہ علیہ کے دیا مقام تشتا علی شیر مقام یا استائل شیر خاون دا مقام کم چتا دوسرا وعدہ کرے مقام شفاعت کبرا وزی حدیث اور بسین اور نشان بے عقی روایت کشتے چین اللہ لا یخلف المیعاد باقی وہ درجہ تر رفیع دبا کے خلق زان جو کڑی لچا سی رسول نے حلت لہو شفاعتی یوم القیام حلال شمان حق ثابت شدر پر زمان سفارش پر روز قیامت اگر چاہے شفاعت دے نبی سمجھے عام دے کسو جانم تو تری نائن در آوتر دا پارا جانم تو نہیں تری دے جنت دا تقدیم دا پارا یا بجنت کے دا مراتب دا پارا دے ٹولتا منگا مفتاجو پر شفاعت کے ہاں اور گردی فضائل ذکر شل ظاہر خبر دی کل مومنان اوخاری اور رغبت کی فضیلت طرف تا غروالی تا اصل جکر پازان کی جو جگڑ پیدا شی ازان خدا سنت دے جی پیو تن سر قائمی کم تجی ازان جو کوئی جی ازان دے اور دیر کسان پیو زلوئی نا بازو لی کلی چاپ مدینہ کی روسی عبیدت پیدا شو او مناروں کی بس پیو وقت بانے ٹول اذان ہوئی پھر زمانے چلے دے چلے بہرو سے لڑے گا یو تن بازان ہوئی یو تن ہوئی ایسے نیچے جگڑ ہو کی مجان طالبان جگڑ یو ایزا زان کم بل ایزا وہ سونے کی بس ہوئی بد تو کا دری طریقہ دار سے بس استحام دوں کی کا کم یو آتیت ہے یو فضیلت دے پائے کہ رٹول یو شان حق دے لیکن ٹول در سینا نپائے کی طریقہ دا حل سدا کا استحام خسن چول اب اکثر پغش سر کی نظر سامنے ماخوذ کرے قرار تول اداولی بن عمل شتا وہ یوز کر دا تعلیق بس ابھی لد مجبول سر ویلے لیکن دا تعلیقات فی نفسی صحیح دی یو قوم یوزل اختلاف کو پازان ویلو کی ندائی مشر سعد زلان ہو کوفہ کی ناودری پمابین کے قصے کرنا جھگڑا ختم کرا وہ لوگ روس و حدیث نے استنباط دے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائے لو یعلم الناس ما فی النداء و صف الاول
کہ خلق و تائل میں تفصیلی ہے دا سوابوں سے بانگ ویلو کی دی اور پاول صف شریک کے دلو کی دی اور علم خوشتر مومنان سر ذکر دا حادیث ہو رہی لیکن مراد ددے نہ دے علم تفصیلی کدا ددی دی سرا داوے ذکر دا رسول صف ہو ابواب کی مروڑی بنوئی صفا اور دارنگ سل صفا کے التم ذکر کی بلکہ تو قرآن حدیث اخبر اس درس و آیا کیوں دے رہا ہوئی سملائے جدو لاستہم والے بیا دین دے ہے صبر اذان و صف کی مگر الگ شریف استحام کرے تو لستہم خام خابد استحام کو لے مان کہ خلق کی روم رغبت ہوئے ددے وجن چرا تفصیلی ثواب ہوتا پورا معلوم ہے ابھی خام خواہ جگڑ کو لے اور جگڑ بلا فیصلہ نہ ماں سواد استحام نہ کل کے واقع شدا سے خبر ہے لگے سات زمانے کے واقع شنا پہ ہمارے کو کہنا دارنگ ولو یعلمون ما فی التحذیر دارنگ کیل میں تفصیلی ہے بدے کی چکم وقتی مانز کے مدق وقتی نم یاد ماسپخین باول وقت کی نلس تبقیل دی بدیو بل نمخ کی کیدل آگئی تا دارنگ کیل میں تفصیلی ہے خلق و تمہ داغ سواب فی العتمت و صبح ہے چیر ماسخوتن مانز کے و بس صبح کی نمخ کی تیرشو چا عتمہ و جائز دی نو دی براتلے آگئی تولا و حبون اگر کپ خڑپوس ہوئے چی بچے گزیرے نشی و زنگنان و کناٹی دائی پر ذریعہ بانی و روانی دارنگ کیل انسان معذور ہے دے بتلے حبوان کو لیکن تفصیلی ثواب بانی ددی جیسی یقین نشتہ صرف بجمائی ثواب اور دے